کیتا سی ڈڈیال نے لوکاں کی بجلی جیڑی ہے نا، او مفت دتی جاسی۔ مفت دینے نے بجائے اساں کول پیسے گھنی تے وی اساں کی منگلا ڈیم نی بجلی دینے نے بجائے تربیلا ڈیم نی بجلی دتی جانی۔ جد موجود ہاں اس ٹائم دکان پر، تے انشاءاللہ اج تو یہ ڈیسیژن بنایا کہ ڈیلی ولاگنگ ٹرائی کرساں کہ ڈیلی ولاگنگ ہویا کرے۔ بریانی شریانی لبھن پئی، اپڈیٹ ہوئی گیا اساں نا بازار ہی کافی، الحمدللہ۔ بریانی آئی گئی، کھانے پینے بڑا زبردست ٹیسٹ ہے۔ خالی تھوڑا جہا دہی گھٹ پائی دی جانے، تھوڑا جہا زیادہ ہونا تھا تو اور مزہ آئی جائے۔ 40 ہے، 40۔ ہاں جی۔ اے تکو جی، 40 ہے ٹیمپریچر اس ٹائم۔ تے میں جناب کمپیوٹر بیٹھا ہوا جی۔ السلام علیکم جی، سوہنا بھرا شان ایک دم شاندار، زبردست، زندہ باد۔ امید ہے سو سارے وی ٹھیک ہوسو، دعا اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان رکھے۔ جیڑے نویں دوست اچھنے ہو چینل سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو۔ اج نا میں موجود ہاں اس ٹائم دکان پر، تے انشاءاللہ اج تو یہ ڈیسیژن بنایا کہ ڈیلی ولاگنگ ٹرائی کرساں کہ ڈیلی ولاگنگ ہویا کرے۔ اگر ٹائم ظاہری گل کڈنا پڑنا، ٹائم کڈا کرساں ڈیلی ولاگنگ۔ انشاءاللہ امید ہے کہ ڈیلی کوئی نہ کوئی ولاگ تساں واسطے اچھا کرسن انشاءاللہ۔ تے امید ہے کہ تساں ضرور انجوائے کرا کرسو تے ساڑے اساں کی مزید سپورٹ کرسو۔ تے انشاءاللہ اج تو ٹرائی کرنے آں، تکنے آں کیا ہونا۔ تے میں دکان پر ہی ہاں، کچھ کھانے پینے دا منگوایا، او وی اچھنا، ویٹ کرنا پیا، میں بیٹھا ہاں۔ تے گرمی کافی زیادہ ہوئی گئی دوبارہ، مڑی بارشاں تو بعد پھر گرمی ہوئی گئی جی۔ تے ویٹ کرنا میں انشاءاللہ کھانا پینے جو کچھ اچھنا انشاءاللہ تساں کی دسنے آں کیا کچھ منگوایا اتھا۔ بریانی اساں نے ڈڈیال بازار وچ وی جناب ہن بریانی شریانی لبھن پئی، اپڈیٹ ہوئی گیا اساں نا بازار ہی کافی، الحمدللہ۔ بریانی آئی گئی، کھانے پینے ٹیسٹ کری سو دسنے آں ٹیسٹ کیسا آیا۔ اتھے رکھنے آں نال کیمرہ اتھے، تے نال اساں کی جیڑا نا اس نا ٹیسٹ وغیرہ وی دسنے آں کہ ٹیسٹ وغیرہ اس نا کیسا ہے جی۔ تے اس تے تکنے آں، ٹیسٹ کری دسوں گی۔ بانے آں، ماشاءاللہ کافی زیادہ پائی دہی جڑی نے تھئی۔ ٹیسٹ ہن کیا پتہ کیسا ہوسی جی۔ ماشاءاللہ جی، بڑا اچھا ٹیسٹ ہے۔ تھوڑا تھوڑا فیل ہونا گھرے آلا، لیکن گھرے آلی کی چیز ہے کہ ظاہر ہے بازار نی چیز کی فرق تاں ہونا۔ پر ٹھیک ہے، ٹیسٹ ماشاءاللہ اچھا ٹیسٹ ہے جی، زبردست۔ اساں نا بازار ہی جناب ہن اپڈیٹ ہوئی گیا، اس میں ہر چیز لبھی جانی اساں کی۔ بڑا زبردست ٹیسٹ ہے، خالی تھوڑا جہا دہی گھٹ پائی دی جانے، تھوڑا جہا زیادہ ہونا تھا تو اور مزہ آئی جائے۔ پر چلو، کھانے آں اساں، کھانے پینے کے بعد پھر مزید جو کچھ ہونا انشاءاللہ تساں نال شیئر کرنے آں۔ بریانی شریانی کھائی رہے ہیں جی، کھائی پی بیٹھا ہوں میں۔ اج بالکل میں کلا ہی ہوں، کونی سکلین رضوان اور اج کونی تھا، ندیم صاحب بھی کونی تھا، میں کلا ہی ساں۔ تے باقی اس طرح آ کہ مزید انشاءاللہ تکنے اج دیہاڑی کیا کچھ ہونا انشاءاللہ، نال نال تساں کی جو کچھ ہونا انشاءاللہ تساں کی دساں۔ تے پوری ٹرائی کرساں انشاءاللہ ڈیلی ولاگنگ، ڈیلی ولاگنگ تھوڑی اوکھی ہونی، تے روز ولاگ بنانا پینا، اپلوڈ کرنا پینا، لیکن ٹرائی کرساں انشاءاللہ۔ تے امید ہے تساں وی سپورٹ اس طرح کرسو تے پہلے کرنے ہو، تے امید ایہی ہے کہ لائک وی کرسو تے شیئر وی کرسو۔ تے تکنے آں مزید اگے کیا کچھ ہونا۔ باہر تساں دسنے۔ گرمی جیڑی ہے ہن مزید ہو گئی تے بارشاں وی مکڑی ہونی ہے۔ انشاءاللہ آنے اگلے دناں چ ہوسن، تکنے آں کیا کچھ ہونا انشاءاللہ۔ ہاں جی، تے جناب بیٹھے ہوئے ہیں جی دکاناں پر اجے وی۔ ظاہری گل ہے کہ ڈیلی ولاگنگ میں ایسا کہ اج تو بعد ہویا کرسی۔ ڈیلی ولاگنگ زیادہ تر تساں کی دکاناں پر بیٹھے ہوئے لبھا کرساں، کیونکہ اساں زیادہ مطلب باہر گھٹ ودھ کوئی کم شم ہوئے تے نکلی نا، کوئی اس وجہ تو نکلی نا، نہیں تے ویسے دکاناں پر ہی ہوئی نا پکا۔ تے ڈیلی ولاگنگ اچ ایہہ کچھ ہویا کرسی انشاءاللہ، دکاناں پر بہی تے انشاءاللہ روز ولاگ گزری جاسن۔ تے اتھے دکاناں پر ہی آں تے جناب ساڑے کول آئے جناب اساں نے بھائی طیب صاحب۔ ہاں جی طیب صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اپنی سناؤ، سب ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی، تساں سناؤ۔ کیا گپ شپ ہے؟ الحمدللہ۔ اور سناؤ، کیا گپ شپ ہے؟ اما نا گرمی زیادہ نہیں ہوئی گئی؟ گرمی جناب، گرمی تے ایہہ گل کافی زیادہ ہوئی وی جی۔ بجلی بھی کونی اچھنی، گرمی بھی زیادہ ہوئی گئی۔ ڈڈیال ہڑتال کرنے پے اج بجلی نے خلاف، ٹھیک ہے۔ ٹائم ہونا سا جلاں، چلو تساں کی شغل میلے دساں کیا کچھ ہونا پیا، لیکن اتنا ٹائم کونی جی۔ ہن جان نال گرمی ہے تے گرمی باہر نکلنے دل وی نہیں کرنا۔ ایہہ گل ہے۔ بہت زیادہ گرمی ہے نا، تقریباً ٹیمپریچر 35، 40 پر ہے۔ چیک کرنے آں ٹیمپریچر کیا بننا۔ ہاں، موسم ہن نہ تکنے آں، ہن بالکل جی 40 ہے، 40۔ ہاں جی۔ اے تکو جی، 40 ہے ٹیمپریچر اس ٹائم۔ تے میں جناب کمپیوٹر بیٹھا ہوا ہے، کوئی کوئی سیٹنگ شیٹنگ کرنی سی، اس نی میموری تکی سکنے ہو، کافی فل ہوئی گئی ہے، اس نی ڈسکاں چیک کری سکنے ہو، فل۔ اے کوئی سیٹ سوٹ کرنا۔ ڈیلی ولاگ انشاءاللہ اسے طرح ساڑے گزرا کرسن، ٹھیک ہے۔ ڈیلی ولاگنگ ڈیفیکلٹ ہے، بندے سوچنا پینا اس نا تھمبنیل کیا ہوسی، بندے کی کوئی کنٹینٹ چاہیے ہونا، ٹھیک ہے۔ انشاءاللہ چلو ٹرائی کرنے آں، پہلے اساں ڈیلی ولاگنگ تے نہ کرنے سے، لیکن ہن انشاءاللہ ڈیلی ولاگنگ ہی ہویا کرسی۔ تے مزید تکنے آں جو شغل میلے ہونے، کیا کچھ ہونا، انشاءاللہ تساں کی وی نال دسنے آں۔ ہاں جی، تے جیاں شام نے تقریباً 7 نا ٹائم ہونا، میں شاپے پر ہی ہاں۔ تے اج نی دیہاڑ جیڑی ہے اتھے گزری تقریباً۔ تے اساں کول آئے ہوئے جناب ساڑے بڑے پیارے بھائی بابا عدنان کشمیری صاحب جی۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے سوہنا؟ جی اللہ نا کرم، ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ صحت کیسی ہے جناب نی؟ جی اللہ نا کرم، اساں نی دعا چاہی نی۔ تے کیا کچھ بانا چاہنے ہو موسم نے بارے تے بجلی نے بارے جناب؟ موسم نے حوالے نال گرمی کافی زیادہ ہے، جس طرح کہ ماہرین نا کہنا ہے کہ 15، 20 سال تو بعد جیڑا ہے او ملک وچ، جنہاں ملکاں چ چار موسم ہے، انہاں چ انہاں نی عدم موجودگی ہوئی جاسی، او چار موسم جیڑا ہے او ختم ہوئی جاسن۔ ٹھیک ہے۔ کہ جس طرح دھوئیں نیاں گڈیاں چلیاں یا بڑیاں فیکٹریاں ہیاں، انہاں نے دھوئیں نی وجہ تو، غبار نی وجہ تو۔ ٹھیک ہے۔ تے باقی گرمی چ کافی شدت نال اضافہ ہوئی رہیا، اس نے نال نال محکمہ برقیات وی جیڑا ہے او لاپرواہی برتنے پے کہ تحصیل ڈڈیال نے جیڑے لوک ہیں انہاں اپنا جیڑیاں قبرستان ہے، بس قبراں سیاں اپنے باپ دادا نیاں، او ڈبوئی تے ڈیم قائم کیتا سا۔ بالکل، بالکل۔ اس ڈیم نی بجلی اساں کی آخیا گیا سا کہ تحصیل ڈڈیال نے لوکاں کی بجلی جیڑی ہے نا، او مفت دتی جاسی۔ ہاں۔ مفت دینے نے بجائے اساں کول پیسے گھنی تے وی اساں کی منگلا ڈیم نی بجلی دینے نے بجائے تربیلا ڈیم نی بجلی دتی جانی، جب کہ منگلا ڈیم نی بجلی پورے پاکستان وچ استعمال ہونی۔ پاکستان اور بھارت ویسے بھی شروع تو اس ملک کی، کشمیر کی، اس اپنا ساڑے خطے کی کھانے پے، اور اس نے تو اپنا ڈیم نی وچ قبراں جیڑا ہے اساں اپنا دفن لوکاں پر، قبراں پر پانی پھیریا، اس نے باوجود بھی اساں کی پوری بجلی مہیا نہیں کیتی جانی، بل پورے گھندے جانا ہے۔ اس نے، جس نے بل گھندے جانا، اس نے مطابق اساں کی بجلی، مثال نی گل ہے، اگر بل 100 روپیہ گھندا جانا تو بجلی اساں کی 5 روپیہ نی بھی نہیں دتی جانی۔ بالکل جی۔ 1 گھنٹہ بجلی کھڑنا، 1 گھنٹہ بجلی دینا۔ یہ گل، او وی تقریباً کئی واری تے اس طرح ہونا کہ ادھا گھنٹہ دینے تے 1.5 گھنٹہ کھڑنے۔ ہاں۔ اس طرح اس طریقے نال ہونا کہ 1 گھنٹے بعد بجلی اگر تساں 1 گھنٹہ مسلسل بند رہنی، تے گھنٹے تو 15 منٹ پہلے، مثال نی گل، اگر 9 بجے کھڑی نے تے 9:45 بجے بجلی دیسن، 10 بجے تک، پھر مڑی 11 بجے تک پورا گھنٹہ پھر بند کرسن۔ بالکل۔ تے اس طرح حساب لائی گھنو کہ 15 منٹ، 2 گھنٹیاں وچ 15 منٹ بجلی جیڑا او دینے۔ یہ گل ہے۔ تے 1 گھنٹہ تے 45 منٹ بجلی بند کرنے۔ اس طریقے نی جیڑا نا لوڈ شیڈنگ کی، اگر اس طریقے نی لوڈ شیڈنگ بارہا جاری رہی تو لوگ سڑکاں نکلنے مجبور ہوسن۔ اج تحصیل ضلع اپنا ضلع میرپور ضلع، بلکہ پورے کشمیر ہی جیڑا ہے لوگ احتجاج باہر نکلے، روڈاں پر نکلے۔ ظاہر ہے لوگ کاروبار کرنے پے، بجلی پر پورا سسٹم ہی ساڑا بجلی پر ہوئی گیا۔ بالکل جی۔ ہر چیز بجلی پر چلنی پئی ہے، اس نے بل بھی اساں دینے ہیں، بل دینے نے باوجود بھی اساں کی بجلی پوری نہیں دتی جانی۔ یہ ظلم نی انتہا ای۔ اور پورے کشمیر نال سب تو بڑا ظلم اور بے شمار ظلم ہونے پے، جس طریقے نال ڈیم نے حوالے نال تساں گل کیتی، بجلی نے حوالے نال، بجلی تو علاوہ پنجاب وچ لگے جو تو فصلاں ہونیاں، اس کی پانی کون مہیا کرنا؟ وہ پانی کشمیر چوں جانا۔ لیکن کشمیر کی نہتے کشمیریاں پر ادھر بھارت ظلم کرنا، ادھر پاکستان ظلم کرنا کہ اساں کی کچھ بھی نہیں دتا جائی رہیا۔ حقوق واسطے لڑنے، اگر اپنے حقوق واسطے وہ باہر نکلن، تے ایک آزاد خطہ ہے، آزاد خطہ ہے، ریاستاں آزاد ہونیاں اور پاکستان تے بھارت نے وجود تو پہلے ریاست جموں کشمیر نا وجود آ۔ اور اے تاریخ گواہ ہے اس چیز نی، تاریخ وچ گلاں موجود ہیاں، اساں پڑھی گھنو، کشمیر نی تاریخ پڑھو، بھارت پاکستان تو پہلے نی تاریخ کشمیر نی، کشمیر برصغیر پاک و ہند تو پہلے نا جیڑا ہے نا، وہ ایک ریاست سی اور بہت اچھی اور پرانی اور خوبصورت کہ جنت نظیر اس کی نام دتا گیا ہے۔ بالکل جی، یہ گل ہے۔ تو اس نے باوجود جیڑا ہے نا، اساں کی ہر چیز طرف پیچھے رکھیا گیا اور کوئی بھی سہولت اساں کی کشمیریاں لوکاں کی نہیں دتی جانی، جبکہ پاکستان جیڑے اساں کشمیری جیڑے ووٹاں بھی دینے آں، پیسہ بھی لانے آں، پاکستانی پیسہ بھی نہیں لانے۔ ووٹاں بھی اس طریقے نہیں ہو سکنا، جیڑی حکومتی پارٹی ہونی اس کی نہیں دینا ہے، لیکن اس نے باوجود بھی انہاں کی پوریاں سہولتاں لبھنیاں، اساں کی کوئی سہولت نہیں میسر ہوئی۔ بالکل۔ ہاں جی، تو فائنلی جناب ٹائم ہوئی گیا جی گھر جانے نا۔ گھر جانا پیا، میں ڈرنک شرنک گھندا سی۔ ہر پاسے تساں تکی سکنے ہو، اندھیرا ہی اندھیرا، کیونکہ بجلی جیڑی ہے نا، او گئی وی، اندھیرا ہی اندھیرا ہر سائیڈ۔ میں ہن جانا پیا گھر، گھر جلی تکنے آں، بھوک لگی وی کافی، کچھ کھانے پینے آں۔ تے مزید تکنے آں بجلی نے کیا کرنے، اج کل رات تے تقریباً زیادہ تر بند ہی رہی، تے اج تکنے آں کیا کرنے، انشاءاللہ تساں کی دسنے آں۔ فائنلی جی پہنچی گئے آں گھر، گھر آئی گئے آں، رستے چ اندھیرے نے سوئی سین تھوڑے بہت دسے۔ فائنلی آئی گیا گھر، گرمی کافی زیادہ ہی ہے۔ چلو، اے ہے کہ اے سی وغیرہ ہے، لیکن اے سی وی چلسی الے جلے بجلی ہوسی، بجلی کھلنی کونی تے چلو تھوڑی دیر اے ہے کہ اے سی نال کمرہ جیڑا تھوڑا ٹھیک ہے، مطلب ٹھڈا ہونا، پکھا لگا رہنا تے نظام ٹھیک ہونا۔ ہن فی الحال اس کمرے نا ٹیمپریچر ٹھیک ہے۔ بہت زیادہ ٹھنڈا بھی نہیں، لیکن ٹھیک ہے، کیونکہ اے سی چلنا رہنا، اس نی وجہ تو کولنگ وغیرہ نظام ٹھیک ہے۔ ہاں جی، تے فائنلی جناب نہائی شائی کندا میں، چلو نہائی کنے آں، کیونکہ گرمی کافی ہونی دیہاڑی، تے نہائی کنو تھوڑا بندہ فریش ہوئی جانا، فریش ہوئی گیا کافی الحمدللہ۔ تے اس تو بعد دیہاڑی تساں اک کلپ تکیا ہوسی، ماڑے ساڑے نال بھائی بیٹھے دے ہن، بابا عدنان صاحب، او لوڈ شیڈنگ تو تنگ آئے تے جناب تپی تے بڑے بولنے پے سے۔ تے باقی انشاءاللہ ہن کھانا شانا کھانے آں تے انشاءاللہ ہن ڈیلی ولاگنگ وچ تھوڑے معاملات ہونے، بندہ ٹینشن وچ ہونا کہ اج کنٹینٹ کیا جیا ہوسی۔ ہن سپیشل ویڈیو تساں بنانے، اسے پتہ ہویا کنٹینٹ اے نام میں رکھی ہونا۔ ڈیلی ولاگنگ بڑی ڈیفیکلٹ ہونی، سو ڈیلی پھر اس نے مطابق نام تساں ڈیسائیڈ کرنے پڑنے سب کچھ۔ تو انشاءاللہ کونی سب ولاگ جو تساں کڈی گھنساں، جس طرح اج نے ولاگ نا ٹائٹل اساں کڈی گھندا کہ لوڈ شیڈنگ سے تنگ آ کر بھائی بول پڑے۔ بس کیسا ٹائٹل ہے، تساں تکی وی گھندا ہوسی مے بی۔ تے باقی انشاءاللہ کھانا شانا کھانے آں، کھائی پی ولاگ اینڈ کرنے آں، تکنے آں کتنے منٹاں نا بننا۔ کوشش یہ کریا کرساں کہ سمپل، مطلب شارٹ شارٹ ولاگ رہے۔ تے رزلٹ میں کافی اچھا ملنا پیا اس ٹائم، کیونکہ میں کیمرے نال ویڈیو بنانا پیا، ٹھیک ہے۔ پر کیمرے والا کیری کرنا تھوڑا اوکھا ہونا، تے میں اس وجہ تو کوئی سیٹ اپ موبائل نال کرنا پیا۔ انشاءاللہ کوئی اچھے رزلٹ، موبائل تے ہیں پر مطلب بیسٹ رزلٹ جس طرح کیمرے نال اس طریقے نال تے کوئی سیٹنگ کرنے آں، امید ہے کہ او جلدی ہو جاسی۔ تے تکنے آں پھر کیا کچھ۔ ہاں جی، روٹی شوٹی جناب کھائی گھندی ہے۔ تے گرمی کافی زیادہ سی، اس وجہ تو روٹی کھادی۔ اس ٹائم میں ویڈیو بنائی ہے کونی، تے ہن جناب ہے کوئی چاہ شاہ پی رہے ہاں۔ گرمی میں جتنی وے چاہ جڑی ہے او نالو نال ہی ہونی، تے چاہ لازمی ہے جی بالکل۔ چاہ تو بغیر جناب نہیں چلنے بندے۔ گرمی پین جتنی وے نا، چاہ ضرور پینے بندے۔ بس چاہ تے چاہ، چاہ او لازمی۔ بجلی 8 بجے گئی سی، 9 بجے اچھنا سی، 9 بجے آئی، 10 اک منٹ آئی، مڑی گئی اٹھی، ہن 10 ہونے پے جیاں کونی آئی۔ تے اے جڑی انہاں احتجاج کیتا، اس وجہ تو میرے خیال وچ زیادہ ہن کھڑسن او۔ تے چلو تکنے آں کیا ہونا انشاءاللہ۔ امید ہے کہ بہتری ہونی چاہیے، پر تکنے آں کہ بہتری ہوسی یا مزید اگے کولوں ہی کم خراب ہوسی، تکنے آں کیا کچھ ہوسی انشاءاللہ۔ تے چاہ شاہ اگر کوئی پینا چاہنا تاں موسٹ ویلکم جناب، اچھو چاہ شاہ تساں پلانے آں۔ جناب ویٹ کری کری کافی میں بجلی آئی جاسی، لیکن ٹائم تساں تکی سکنے اس ٹائم کا آیا ہو جی۔ لیکن جناب ٹائم ہوئی گیا جی 10 بجے تے 10 منٹ ہوئی گئے، تے بجلی نا اجے جی کوئی نام و نشان ہے کوئی نہیں جناب۔ تے پھر بندہ کیا اصل دا بندہ ڈیکا بجلی لیاں گی۔ تے باقی امید ہے تساں کی ولاگ پسند آیا ہوسی۔ فرسٹ ولاگ سی، ڈیلی ولاگ اچ انشاءاللہ ہن کوشش کریا کرساں کہ اس طرح ولاگ اچھنے رہسن۔ امید ہے تساں کی پسند آیا ہوسی، شارٹ جیا ولاگ ہے، لیکن لائک کرے، شیئر بھی کرسو تے سبسکرائب لازمی چینل کی کرو۔ تے ملساں انشاءاللہ ایک نیکسٹ ڈیلی ولاگ اچ۔ اللہ حافظ۔